شىۋېتسىيەنىڭ پايتەختى ستوكھولمدا شەرقىي تۈركىستاننىڭ مەركىزى ئۈرۈمچىدىكى كارانتىناغا ئېلىنغان بىر بىنادا يۈز بەرگەن ئوت ئاپىتىدە نۇرغۇن ئادەمنىڭ ھاياتىدىن ئايرىلغانلىقى مۇناسىۋىتى بىلەن خىتايغا قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. يەنە بىر تەرەپتىن، ۋاشىنگتوندىكى ئۇيغۇر ھەرىكىتىنىڭ باشلىقى روشەن ئابباس بۇ ھەقتىكى باياناتىدا، بۇ ئوت ۋە ئۇنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغانلار خىتاينىڭ رەھىمسىز كارانتىنلىرىنىڭ مۇقەررەر نەتىجىسى بولۇپ، بۇ سىياسەتلەرنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغان نۇرغۇن كىشىلەرگە ۋەكىللىك قىلىدۇ. خىتاي ھۆكۈمىتى كىشىلەرنىڭ ھاياتىي بىخەتەرلىكىنى ھېچ نەزەرگە ئالماستىن، مۇنداق ئۇسۇللارنى قوللانغان. بىز دۇنيا رەھبەرلىرىنى كونكرېت تەدبىر قوللىنىپ، ۋەتىنىمىزدە ئېلىپ بېرىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى ئۈچۈن بېيجىڭنى جاۋابكارلىققا تارتىشقا چاقىرىمىز، دېدى. شۇنىڭ بىلەن بىرگە، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا خىتايغا قارشى نامايىشلار داۋاملاشماقتا. خەۋەر قىلىنىشىچە، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى 10-نۆۋەتلىك پارتكومنىڭ ئالتىنچى قېتىملىق ئومۇمىي يىغىنىدا ئىسلام دىنىنى بۇرمىلاشنىڭ يېڭى سىياسىتىنى ئېلان قىلدى. ئىگىلىنىشىچە، ئۈرۈمچىدە ئۆتكۈزۈلگەن يىغىندا شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتىيە كومىتېتىنىڭ كاتىپى ما شىڭرۇي سۆز قىلىپ، 13-5 يىللىق پىلان دەۋرىدە باشلانغان ئىسلام دىنىنى خىتاي سوتسىيالىزمغا ماسلاشتۇرۇش سىياسىتى دائىرىسىدە ئىسلام دىنىنىڭ دىنىي بىلىملىرى ۋە تەلىماتلىرىنى تەشۋىق قىلىش ۋە ئۇقتۇرۇشتا كوممۇنىزمغا ماسلاشتۇرۇش ھەمدە ئۇنى سوتسىيالىستىك جەمئىيەتكە ماس كېلىدىغان كونكرېت مەزمۇنلار بىلەن ئىزاھلاش ۋە دىنىي كوممۇنىزم ئىدىيەسى كۆز قارىشى ئاساسىدا ئاكتىپ يېتەكلەش كېرەك، دېگەن. ئەنگلىيە باش ۋەزىرى رىشى سۇناك لوندوندا ئۆتكۈزۈلگەن سودا ساھەدىكىلەرنىڭ يىغىلىشىدا سۆز قىلىپ، خىتاينىڭ نۆۋەتتە ئەنگلىيە قىممەت قارىشى ۋە مەنپەئەتىگە سىستېمىلىق رىقابەت ئېلىپ كېلىۋاتقانلىقى توغرىسىدا ئاگاھلاندۇرۇش بەرگەن. ئىلگىرى ئۇ ئەنگلىيەنىڭ تاشقى ئىشلار سىياسىتى توغرىسىدا توختالغاندا، ئەنگلىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى ئاتالمىش ئالتۇن مۇناسىۋەت دەۋرىنىڭ كەلمەسكە كەتكەنلىكىنى، تاشقى سودا ئارقىلىق خىتاي جەمئىيىتى ۋە سىياسىي قۇرۇلمىسىدا ئىسلاھات ئېلىپ بېرىش پىلانىنىڭ خام خىيال ئىكەنلىكىنى تەكىتلەپ ئۆتكەن ئىدى. يەنە بىر تەرەپتىن، ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى خىتاي ساقچىلىرىنىڭ شاڭخەيدە نامايىشچىلارنى خەۋەر قىلغان بىر نەپەر BBC مۇخبىرىنى قولغا ئالغانلىقى سەۋەبلىك، خىتاينىڭ ئەنگلىيەدىكى باش ئەلچىسىنى مىنىستىرلىققا چاقىردى. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى بەش بۇرجەكلىك بىنا دۆلەت مەجلىسىگە خىتاينىڭ ھەربىي كۈچى توغرىسىدىكى يىللىق ھەربىي كۈچ دوكلاتىنى تاماملىدى. بەش بۇرجەكلىك بىنا، ئەگەر خىتاينىڭ يادرو قوراللىرىنى زامانىۋىلاشتۇرۇشى داۋاملاشتۇرۇۋەرسە، بېيجىڭنىڭ 2035-يىلغا بارغاندا 1500 يادرو ئوق بېشىغا ئىگە بولۇشى مۇمكىنلىكىنى ئوتتۇرىغا قويدى. خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ رۇسىيە بىلەن يېشىل ۋە پاكىز ئېنېرگىيەنىڭ تەرەققىياتىدا ھەمكارلىشىشنى خالايدىغانلىقىنى بايان قىلدى. شى جىنپىڭ رۇسىيەنىڭ پايتەختى موسكۋادا ئۆتكۈزۈلگەن تۆتىنچى نۆۋەتلىك خىتاي-رۇسىيە ئېنېرگىيە سودا مۇنبىرىگە قىلغان تەبرىك سۆزىدە، ئېنېرگىيە ھەمكارلىقىنى ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ مۇھىم ئۇل تېشىنىڭ بىرى دەپ تەسۋىرلىدى. ئامېرىكىنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىسى نىكولاس بورنس خىتايدىكى ۋىرۇس چەكلىمىسىنىڭ دىپلوماتىك ۋەزىپىلەرنى ۋە كونسۇل ئىشلىرىنى ئېلىپ بېرىشىنى قىيىنلاشتۇرۇۋەتكەنلىكىنى بايان قىلىپ، بىز خىتايدىكى ئامېرىكا مەھبۇسلىرىنى 3 يىلدىن بۇيان كۆرەلمىدۇق، دېدى.